بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful. الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين صلى الله عليه وسلم ما فاحت الأزهار وما تناغمت الأطيار وما تعاقب الليل والنهار وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد يا الله سبحانه وتعالى فقاده نو ألفوا بلال رضي الله عنه وأرضاه بتكبرتشو يمكة كتما بتكبروا كعبالاي واتو أذاناتشون انديا السمو رسول عليه الصلاة والسلام تأزز استلالفو بلال رضي الله عنه وأرضاه بزا الجقوم بتوابا ودمساتشو مكان بتوحيد قال أطلق القوات عندنا برايتنال يعني رسول عليه الصلاة والسلام يتكبروا عينو تشاتشو أنبتال بمكة بكعبة أكابي تسبسبو ينبرو سوه اللوبات تقالي بمبام تاتبوال كذيبو هلا رسول عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى بتكبروا قرآن مبالو مسرت إنك ميت وإنهم ميتون أنت مواجنة النسم مواجوشنا تشو بالو مسرت رسول عليه الصلاة والسلام كزيه ألم بموت تليتوال بلال تدا كرسول عليه الصلاة والسلام هلفت بوهلا الجقون أسازانينا كفتنيا يهونا هازن يتمولابتن هيوت يما سالف قديتا متوباتشوال رسول عليه الصلاة والسلام بلو مالت لبلال بالفهم لما يتندمكرنو كنبربت يجلما هيوت ولا برهان كنبربت كفتنيا يهونا ظلم ويم بدل يتمولابت هيوت ودا فته ودا سلام يمتوت كنبربت يكفر قودانا ودا توحيد قودانا يمتوت تالاك سوناتشو إنه رسول الله صلى الله عليه وسلم رساتشو يا الله ملأكتن يدلو من دي بلال رضي الله عنه وأرضاه كذيب استفيد كرسول عليه الصلاة والسلام قار أسلفواتشو ينبرواتشو جقون مراكي يهونو أسدساتش يهونو تزتاوش يمتقباتشو جمر عندك زي بلال رضي الله عنه وأرضاه كرسول عليه الصلاة والسلام يتمارو تنتمرتي زو ودا بيتاتشو هيدو لبال بيتاتشو كرسول عليه الصلاة والسلام يسموتن يوقوات جمر بزوق زي بلال رسول عليه الصلاة والسلام كنبراتشو فكر يتنسى ودبيت سيملسو رسول عليه الصلاة والسلام كون ديهالو اندي تكسته اندزي هادرغو اندي استلالفو ملእክት ብለው ይነግሯት ነበርና የዛን ቀን እንደ ልማዳቸው ቢላል ረዲየላሁ ዐንሁ አርዳህ ወደ ቤት ሄደው ከረሱል عليه الصلاة والسلام የሰሙትና ያዩትን ለባለቤታቸው ማውጋት ይጀምራሉ የዛኔ ባለቤታቸው ከቢላል ረዲየላሁ ዐንሁ አርዳህ ይሰሙት የነበረው አልዋጣላቸው ጥርጣሪ መንፈስ ታየባቸው بلال በጣም ተበሳጩ فغضب عليها غضبا شديدا በጣም ተበሳጩና وترك بيتها وانصرف عنها ቤቱን ጥለውላት
ራቃሉ ለምን ከተባለ በብስጭት ባለቤታቸው እንዳያስከፉ ነው በብስጭት መጥፎን ነገር እንዳይናገሩ በብስጭት መጥፎን ስራ እንዳይሰሩ ነበር ቢላል ረዲየላሁ ዐንሁ አርዳህ ቤቱን ለቀቅ አርገው ዞር ያሉት ነገር ግን የት ነው የሚሄዱት ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የት ነው የሚሄዱት ወደ ፍቅራቸው አለማቱ እዝነት የት ነው የሚሄዱት ወደ መምህራቸው ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ቢላልን በደንብ ያውቁታል በደንብ ይረዱታል ገና ሲያዩት فعرف النبي صلى الله عليه وسلم الغضب في وجهه في تولي يقطان ملكت تملكته رسول عليه الصلاة والسلام من تكستون دهنم طيقت بلال رضي الله عنه وارضاه بيت ከሚስታቸው ጋር ያጋጠማቸውን ነገር በአጠቃላይ ግልጽ አድርገው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አወጓቸው ታዲያ የቢላልን ቁጣ የታዘቡት የተከሰተውን ነገር ያዳመጡት ታላቁ ነብይ ሙሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም فلم يطق رسول الله صلى الله عليه وسلم أن يراه غاضبا بلالا تبساشتو ማየት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አልቻሉም አላስቻላቸው ማንም ቢሆን ማን ቢላል የሚናገረውን እንዲያስተባብር ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አይወዱም እናም فقام معه الى بيته وقال لزوجه رسول عليه الصلاه والسلام ከቢላል ጋር ተነሱና ቀጥታ ወደ ቤታቸው ሄዱ ማን የቢላል ቤት ሚስታቸው ጋር ማለት ነው እሷ ዘንድም ገቡና እንዲህ አሏት ما حدثك عني بلال فقد صدق ቢላል እኮ ስለነገረሽ በርግጥም እውነት ነው የሚናገረው አሉት ቢላል لا يكذب بلال لا يكذب بلال እኮ አይዋሽም አይቀጥፍም አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም فلا تغضبي بلالا አታስቆጭው አታበሳጭው አታናጅው አሏት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም انظر እኛናችሁ ታላቁ ነብይ ሙሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ዛሬ ከጎኑ የራቁት ከዚህ ዓለም በሞት ተለዩት እኛናችሁ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከቢላል ዛሬ የተነጠሉት ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከዚህ ውጪ ሌሎችንም አጋጣሚዎች ያስታውሳሉ እንዴታ ከሳቸው ጋር ያሳለፈው ጊዜ እጅጉን ማራኪ ጣፋጭ ነበር ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ልባቸው በሙሉ በሐዘን ተዋጠ ይሁንና ግን ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከዚህ ዓለም በሞት ቢለዩም እርሳቸው ለርሱ አደራ ሰጥተውትና እንዲሰራው ኃላፊነት ሰጥተውት የነበረ ስራ አለ وهو الاذان ይህም የሰላት ሰዓት ሲደርስ ሙስሊሞችን ወደ ተከበረው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤትና ወደ እርሱ አምልኮ መጣራት ነው እዛን ቀን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሞተው ገና ሳይቀበሩ ተሸፍነው ቤታቸው ውስጥ ሳሉ የፈጅር ሰላት አዛን መደረግ ይኖርበታል ጊዜው ደርሷልና ለተለመደውም ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ህልፈተ ሞት በኋላ አዛናቸውን ለማሰማት ተነሱ قام بلال رضي الله عنه وأرضاه ليؤذن قام ليؤدي مهمته التي كلفه بها رسول الله صلى الله عليه وسلم بلال أذن ليدرقوا تنسو رسول عليه الصلاة والسلام يسطعون هلافينت لموتات أذن ما درك جمروا وبدأ بلال
يؤذن الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بلال أذاناتهم ما أدرك قتلوا بلال أذان يادرقوا وإذا مسجد المحراب سملكتوا فيجده خاليا من الإمام سياي إمام يلوم فيلتفت إلى بيت الرسول صلى الله عليه وسلم ولكنه ليس فيه وذا رسول عليه الصلاة والسلام بيت ملكتال رساتشو يلوم يرساتشو انكسك أسيلم أصبح وحيدا بيتشنيا هنو لا شيخ ولا إمام ولا رسول شيخ يلوم إمام يلوم من أكتنيا يلوم من مهر رسول عليه الصلاة والسلام يلوم فكيف يستطيع أن يكمل آذانه الناس بلال رضي الله عنه وأرضاه أذاناتهم بمن أين تملكوا يجرسوت وبأي عبارة يؤذن انديت أدرقوا أذانهم يقتلوا يرسول بيهونوت قلبو فكرو إمامو ممهرو رسول عليه الصلاة والسلام يرلوم ثم تحامل على نفسه وقال عندما بلو راساتشون ما شنفوا أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله يا الله نبتشنيات ملاكينت كرسو بستقر بأونت يميا ملكوت أملاك على منورون قلت أدرقوا مسكروا بطرياتشو ولكن أتت قاصمة الظهر الشنافي وقب سباري قال متاج الله أكبر السيميلون قال اندمن امشلو بلوان أشهد أن لا إله إلا الله يميلونم مسكر اندمن امشلو أسمتوال كذي بهالا ميمتاون انديت أدرقو كأندبتاتشو يوتوت قال أشهد أن محمدا ولم يستطع أن يكمل محمد سلموناتشو مسكران لهن رسول الله يميلون كما ملتاتشو بستفيت تنفاشاتشو قرطرت طالب وبكى بكاء شديدا سكسك بلو على وبكى الناس جميعا في بيوتهم في المدينة النساء والأطفال والشيوخ ሕፃናት ሴቶች ሽማግሌዎች ወጣቶች ሁሉም ማለቀሱ اختنق صوته የቢላል ድምጽ እስርስር አለ ተናነቃቸው نعم لم يستطيع أن يكمل بلال رضي الله عنه وأرضاه أذناتهم مجرس الشالو فنزل ورمى بجسمه على الأرض يعني بلال رضي الله عنه وأرضاه أذاني لبت كنبروا كف على بوتا ودقوا وردوا مسجد استمراساتهم ستودقوا أين الإمام إمام رسول عليه الصلاة والسلام يتالو مات الإمام وبقى المؤذن إمام متوال إمام الفوال رسول عليه الصلاة والسلام ود رفيق الأعلى يدول يقروا مؤذنون يقروت بلال ناتشو أين الحب
የቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ፍቅር የሆኑት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የታሉ? ፍቅር፣ እዝነት፣ እንክብካቤ የተሞላበት የሆነ ጸባዩ ባለቤት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አልፈዋል። ወማ አርሰልናከ ኢላ ረሕመተን ሊልዓለሚን ለዓለማት እዝነት እንጂ አንተን አላክንህም ያላቸው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከዚህ ዓለም በሞት ተለይተዋል። ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ እዛ መስጂድ ውስጥ ወድቀው ራሳቸውን ስተው በነበረበት وحضر الصحابة ليشاهدوا ذلك المنظر يا رسول عليه الصلاة والسلام بالدربوች ወደ መስጊድ ሲሮጡ መጡ። የሚሆነውን ሊመለከቱ منظر المؤذن وهو ملقى على الأرض يا رسول عليه الصلاة والسلام أذان باي مؤذن بلال رضي الله عنه وأرضاه مريت لاي ወድቀው ራሳቸውን ስተው በእንባ ታጥበው ስቅስቅ ብለው ሊመለከቱ ወደ መስጂድ መጡ። أتاه أبو بكر رضي الله عنه وأرضاه أول خليفة لرسول الله صلى الله عليه وسلم يا رسول عليه الصلاة والسلام مجمرة تتكي أبو بكر رضي الله عنه وأرضاه بلال زندامتنا قال ما لك يا بلال بلال من هنا هل من تفتر شجروا من دنو وقال بلال لا أؤذن لأحد بعد رسول الله صلى الله عليه وسلم كرسول عليه الصلاة والسلام متبهلا لما نم أذان أللم ألو بلال رضي الله عنه وأرضاه سبحان الله من يؤذن لنا فدام أنه أذان ملو بلال رضي الله عنه وأرضاه قال اختاروا لكم مؤذنا قديه أذان من الله تنسو مرتو قالوا وحمل إلى بيته رضي الله عنه وأرضاه بلال سويس شكم واتشو ولا بيتاتشو توسلوا اندي هذا الرقاتشو من دن نبر اندي سكسك أدرقوا ياسلكساتشو من دن نبر راساتشو نياستاتشو من دن نبر إنه حب رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون إليه حتى أكون أحب إليه أني أن أنت زندا كالجوتشاتشو كولاجوتشاتشو كسوتش هلو باتقالاي توداج اسكالهم كوين درس على مناتهم على رسول عليه الصلاة والسلام بلال زندا يمجمر وتوداج رسول عليه الصلاة والسلام ناتشو أنت الزند أنت الزندا توداجو مانو راساتنا نملس نعم بلال رضي الله عنه وأرضاه أذان ما تهجون أقوموا عندن روايات أبو بكر رضي الله عنه وأرضاه بلال لمنو ساتشون أسامنو بتكرروا يا أبو بكر سلطان زمن أذان بمالت أسالفوال بلو تناقروال كفيلوش تقمو كذابو هلا بلال أذان ما درقاتشون أقوموال سيلو يسكمتالو بلال رضي الله عنه وأرضاه كلام مسيل مكاس تكفت
رسول عليه الصلاة والسلام بنبروبت كعبة ላይ ወጥተው አዛን ሲያሰሙ ሰዎች ሁሉ በእንባ ታጥበው ነበር ዛሬ መዲና ላይ በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መስጂድ ውስጥ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከዚህ ዓለም በሞት ተለይተው አዛን ሲሉ የመዲና ሰዎች በአጠቃላይ በእንባ ተሸንፈዋል ለቅሶ በለቅሶ ሆነዋል ከዚህ በኋላ بلال رضي الله عنه وأرضاه أبو بكر رضي الله عنه زندامتنا عند أندان زجبوج أنت يا رسول عليه الصلاة والسلام تكيهون كوي أني رسول عليه الصلاة والسلام عندي سلو سمتشال لهن عند سو عند مؤمن هنا سو كم مسرات وسراوج كله بلاجنا تلقو بالله منجر لا يمتاجل نو يلو أشوال يهي رسول عليه الصلاة والسلام قالنو أو بكر من مالتنا أنت بلالوي من لما نتفلقه نو اسكيني قرين يلو أشوال الساتشوم بتكرروا هوتي بالله سبحانه وتعالى من قال لي بمتاقل ما سالف فلق لهن انام فكر اللين يلو هاتشوال كذبوا هلا بلال رضي الله عنه وارضاه وذا شامو سوريا هيدو هيوتاتشون بزا اندا سالفوا ينقرال عند قزي عمر رضي الله عنه وارضاه أبو بكر ألفو عمر سلطانا بيازوبت كيزي عمر بركاتون يا مسلم هاجرات كفتوال يعني مسلموች بيت المقدس بعمر زمن عندي كفتو يا الله سبحانه وتعالى فقادي هونال عمر رضي الله عنه وارضاه وده بيت المقدس كل فتركبوا بيت المقدس اللي كفتو وده الزاوية مرالو تناناش هونو يا يتقددنا متافيه بزابت اللبس لبسو عمر رضي الله عنه وارضاه الاسلام فتح እውነተኛ ሃይማኖት እንደሆነና ኩራት ያልተሞላበት ሃይማኖት እንደሆነ የእዝነትና የቁዋ የኃይል ባንድ በኩል ሃይማኖት እንደሆነ ግልጽ አድርገው በማሳየት ወደዛ ይመራሉ በጊዜው በህይወት የነበሩ ታላላቅ ሰሃባዎች በበድር የተካፈሉ በይዓት አልአቀባ ላይ የነበሩ አንሳሮቹም ሙሃጅሮቹም ትላልቅ ሰሃባዎች በአጠቃላይ አንድ ላይ ሆነው የተከበረችዋን بيت المقدس لمكفت تسباسبوال ومنهم بلال ابن رباح المؤذن الأول كالنسو مست كما جمرو سكيدو ينبرو زمچاوچن باتقالاي تكافاي ينبروت بلال ابن رباح رضي الله عنه وارضاه يغنيوبتال بلال رضي الله عنه وارضاه يعني ወደ ቤተ المقدس ከመሩ ሰሃባዎች አንዱ ነበሩ ዑመር رضي الله عنه وارضاه ቤተ المقدس ከከፈቱ በኋላ ጊዜው
የዙሁር ሰላት አካባቢ ነበር ሱብሃንአላህ ያኔ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መካን ከፍተው የመጀመሪያው ሰላት የመጣው የዙሁር ሰላት ነበር እዚህም ቤተል መቅዲስ ተከፍቶ ዑመር ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከሰሃቦች ጋር ሰብሰብ ብለው ቤተል መቅዲስ ውስጥ ባሉበት የዙሁር ሰላት ይደርሳል عمر رضي الله عنه وأرضاه يتذكر تلك الأيام الخوالي التي عاشوها مع رسول الله صلى الله عليه وسلم كرسول عليه الصلاة والسلام قال يا سهلفوا أتشو جزيات ورك أما جزيوج أصدساج የኢማን መንፈስ የተሞላበት አጋጣሚዎች በአጠቃላይ ተዝይሏቸዋል እነዛ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረቦች ኮትውስታ በአጠቃላይ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጋር ይሰግዷቸው የነበሩ ሰላቶች ይወስዷቸው የነበሩ ቁም ነገሮች ዕውቀቶች ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጋር ያሳለፏቸው መከራዎች ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጋር ያሳለፏቸው ዘመቻዎች እነዚህ ናቸው ከነሱ ተውስታ እነዚህ ናቸው የነሱ ቅሪት የነበራቸው ቅሪት ይሄው እኮ ነው እናም ዑመር ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ወደ ኋላ ዞር ብለው ሲያስቡ እነዛን ቀናት ያስታውሳሉ ያኔ رسول عليه الصلاة والسلام يتكبرچዋና ተወዳጇን መካ ሲከፍቱ በጊዜው የነበረውን ድባብ የነበረውን ክስተት የነበረውን አጋጣሚ የነበረውን ሁኔታ ዑመር ረዲየላሁ ዐንሁ አርዳህ እንደገና ያስታውሳሉ فيقول عمر رضي الله عنه وأرضاه أسألك بالله يا بلال أن تؤذن لنا تزكالاتشو بلال رضي الله عنه وأرضاه آذان مالتون أقوم ونبر أهنقل عمر رضي الله عنه وأرضاه أمير المؤمنين من أراتشو بلال هوي بالله سمت أيك هلو آذان بللن أراتشو فقال بلال رضي الله عنه وأرضاه اعفني يا أمير المؤمنين أنت يا مؤمن وشمري هوي باكه انت وين أهم كتأيك وتأيك يكرتانا كربال له ينسكي يكربلن يكره نجر يلو أتشوال فقال عمر أسألك أن تذكرنا أيامنا الأولى باكهن የመጀመሪያዎቹን ቀናት ተውስታዎቻችንን እንድትመልስልን ጠይቀሃለሁኝ በጊዜው የነበሩ ሰሃባዎችም የቢላል ድምጽ ናፍቋቸው ነበር ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጋር ያሳልፏቸው ጊዜዎች በጣም ናፍቋቸው ነበር እናም ቢላል ረዲየላሁ ዐንሁ አርዳህ እንዲህ አሏቸው يا بلال اتق الله بلال هوي الله انفرا سألك أمير المؤمنين يميت أيك هكو يمؤمن وشومري أميرو عمر بن الخطاب ناتشو الواتشو هني سموت بلال የዑመርን ጥያቄ እንቢ ማለት አላስቻላቸውም ነበር فقام بلال يتحامل على جسمه فقد أصبح شيخا كبيرا يعني تدا بلال زمانات تقطروا أمتات ألفوا በጣም ደክመውና ሸምክለው ነበር
እንደምንም ብለው ተነሱ وارتفع صوته بالاذان ድምጻቸው ከፍ ብሎ አዛንን ማሰማት ጀመረ فاذا بصوت عمر رضي الله عنه يسابقه بالبكاء جنا بلال رضي الله عنه وارضاه አዛናቸውን ማድረግ ሲጀምሩ عمر رضي الله عنه وارضاه እንባዎቻቸው ወይም እንባቸው ቀደማቸው አይኖቻቸው አነቡ ثم بكى كبار الصحابه ከዛም እነዛ ትላልቅ አንጋፋዎቹ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረባዎች ሱሐባዎች ያለቅሱ ጀመር وبكى الجيش كله ጦር ሰራዊቱ ሁሉ አለቀሰ በእንባ ታጠበ وارتج المسجد الأقصى بالبكاء يتكبروا مسجد الأقصى بأنبا تنقطق لمن يهلوا لمن لأن بلالا رضي الله عنه وارضاه ذكرهم شيئا ذكرهم تاريخا ذكرهم معلما وقائدا أحبهم وأحبوه بلال رضي الله عنه وارضاه عند النجر استاوسواچو ምክንያቱ ይህ ነበር ታሪክን አስተዋወሳቸው መምህራቸውን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አስተዋወሷቸው መሪያቸውን ፍቅራቸውን እነዛ ይወዷቸው የነበሩትን እርሳቸውም ይወዷቸው የነበሩትን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አወሷቸው من أين التوستانو من أين الترون جزي أفاجن جزي يا مارن مراكي ينبرن جزي أستوى يعني رسول عليه الصلاة والسلام من إيايو كرسات شوغاري يتمارو كسما يمتون وحي تأزازات كرسات شو في اللي في يتقبلوا يتمارو أسألفوا تنجزي أستوى بلال رضي الله عنه وأرضاه انديت هالكسو برسول عليه الصلاة والسلام فكر تشنفوا أي بقريو ما نما يشنفوا نما لم يالتنبرككو ያንን ሁሉ አልበገሬ ባይጦር ሰራዊትን ባጠቃላይ አንበርክኮ ስንቱን ሀገር የከፈተው ጦር ሰራዊት ባንድ ነገር ብቻ ተሸነፈ بحب رسول الله صلى الله عليه وسلم برسول عليه الصلاة والسلام فكر تشنف الله أكبر بلال رضي الله عنه وأرضاه كذيبه لا ودنبروا بت ودا شام تملسوا بشام قويتاتشو بلال رضي الله عنه وأرضاه عندك زي ያጋጠማቸው ነገር እንደነበር ይነገራል ምን ያህል እውነተኛ ሰው እንደነበሩ በርግጥም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቀደም ሲል በሰማነው ሐዲስ ቢላሉን لا يكذب ብለዋል ቢላሉ لا يكذب ቢላል አይዋሹም አይቀጥፉም ብለዋል የሚናገሩት ሁሉ እውነት ነው ይህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነብያዊ ምስክርነት ነው የቢላል እውነተኝነት ብዙ ጊዜ ጎልቶ ይታይ ነበር በርግጥም እኮ ቢላል እውነተኛ ባይሆኑ ታማኝ ባይሆኑ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አንደኛ ሙአዚን አድርገው አይሾሟቸውም ነበር ያስቀምጧቸውም ነበር ሁለተኛ ደግሞ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ግምጃ ቤት ጠባቂም ነበሩ ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳ ይህን ያገኙት ዝም ብለው አይደለም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የሰጧቸው አንድ ጊዜ ቢላል
አቡ ሩወይሃ የሚባል የእስላም ወንድም ነበራቸው أبو رويحة هذا أراد أن يخطب امرأة من أهل اليمن كيمن سوج بيتسب عندي تلج ما قبات يفلق له أبو رويحة إنما من البات بلال نجيبه مهيدي شمقلنا كبلال قرمه مهيدي إنه يسوج ልጃቸውን አይከለክሉኝም ብለው ስለከጀሉ ቢላልን ይዘው በሽምግልና ይሄዳሉ ቢላል ሰዎች ቤት ገቡና فقال بلال بعد أن حمد الله وأثنى عليه الله كمسجنوا الله كودسوا بهلا እንዲህ አሏቸው ተመልከት لقد كنا عبدين فاعتقنا الله እኛ ሁለታችን ቀደም ሲል ባሮች ነበርን እነሆ አላህ Subhanahu Wa Ta'ala ነፃ አውጥቶናል وكنا ضالين فهدانا الله እኛ በጥመት መንገድ ላይ ነበርን አላህ ፍቃዱ ሆኖ እነሆ ቀጥተኛው መንገድ ሰጥቶናል መርቶናል واخي هذا يهمتوت ወንድሜ አቡ ሩወይሃ سيء في خلقه ተመልከት እንደው ጸባዩ ትንሽ ችግር አለበት አሉ ጸባዩ ላይ فإن شئتم እናም አሉ فإن شئتم فزوجوه ፍቃደኛ ከሆናችሁ ዳሩት ተመልከት ሱብሃንአላህ አንተ አንድ ሰው ቤት ሽማግሌ ተብለህ ብትሄድ ወይም እነሱ ዘንዳ ሽማግሌ ሆነ ብትላክ ምንድነው የምትለው ፉላን አከሌ እኮ እንደዚህ ነው ብለህ ትክበዋለህ ታወጣዋለህ ያለበትን ችግር መናገር እኛ ዘንዳ ፈጽሞ የሚታሰብ ነገር አይደለም በጭራሽ ቢላል ጋር እንደዚህ የለም እውነትን ቁልጭ አድርገው ነው የሚያስቀምጡት እና ምን አሉ ይህ ወንድሜ ጸባዩ ትንሽ አስቸጋሪ ነው አሉ فإن شئتم فزوجوه እና እንግዲህ ፍቃደኛ ከሆናችሁ ዳሩት ልጃችሁን ስጡት فقالوا ሰዎቹ ምን አሉ من كان اخاه بلالا ወንድሙ ቢላል ይሆንንማ ዘወጅና ድረነዋል አሉ ይባላል ሱብሃንአላህ ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ እንዲህ ማራኪ የሆኑ ግልጽ የሆኑ ባህሪያቶች ነበሯቸው بلال رضي الله عنه وأرضاه رسول عليه الصلاة والسلام كموتوا بهلا قدم مسيل انداينو ወደ ሻም ወደ ሶሪያ ሄደዋል ህይወታቸውን እየመሩ ያለው በሶሪያ እንደሆነ ተመልክተናል بلال رضي الله عنه وأرضاه እድሜያቸው ገፍቶ ከሶሪያ ወደ መዲና መጥተው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የሚጎበኙበት የሚዘይሩበት አቅም አልነበራቸውም በጣም ደክመው ነበር መንገዱም ረጅም ነውና ይከብዳል አንድ ቀን ግን بلال رضي الله عنه وأرضاه يا جنة بتام تنافقوا ينبروا صحابي بلال رضي الله عنه وأرضاه عندك أن بهلماتشو يا يوتجن بتام أسكرامي هنا أقات أمي نبر
يعني رسول عليه الصلاة والسلام بهيوت سالو بلال رضي الله عنه وأرضاه يساتشو طلا اندنبره اللو رسول عليه الصلاة والسلام لك جنة اندمتنافقو بلالا ارساتشوم رسون اندنافقوت قلت ادرقو اسكملو يعني بلال رضي الله عنه وأرضاه انقلفن تنيتو بنبروبت وقت عندي النجر تملكتو نبر كباد هلم رسول عليه الصلاة والسلام بلال زندا بهلم يمطونا وقساني يقربالو رسول صلى الله عليه وسلم بحديثاتشو من رآني في المنام فسوف يراني فإن الشيطان لا يتمثل بي بلوال بهلمو يايني هنا سو برغطم ايتونيال لالو رسول عليه الصلاه والسلام شيطان انين ممسل አይችልምና ብለው ተናግረዋል نام رسول عليه الصلاه والسلام بهلمو يمطونا بلال رضي الله عنه وارضاهن بكفتኛ መልኩ ይወቅሱታል هجرتنا يا بلال اما تزورنا بلال ሆይ راكن ማለት ነው رسهن توكن اتغوبنينم اتزيرنم اندي قالوت من عينت وقسانو رسول عليه الصلاه والسلام كموتو بحالا انكوان بلال ينافقوتال وداج لوداج የሚያቀርበውን ወቀሳ በህልም መተው ያስተላልፉለታል سبحان الله والله بلال ታድለዋል والله بلال تلك يهون درجة አግኝተዋል ይሄን يسموت بلال واستيقظ بلال باكيا وسط الليل بلاليቱ ግማሽ ላይ بلال እያለቀሱ ተነሱ እንዴት ያልቅሱ ወዳጃቸው رسول صلى الله عليه وسلم وقصواቸው وتوضأ وصلى ركعتين ወዲያው ተነሱና ውዱእ አድርገው ረካዓተይን ሰገዱ ያኔ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በህይወት ሳሉ ቢላል ሆይ ጀነት ውስጥ ከፊል ለፊቴ የእግርህን ኮቴ ሰምቻለሁኝ በምንድነው የቀደምከኝ ሲሉት ምንድን ነበር ያሉት በቀንም ይሁን በማታው በምሽቱ ክፍለ ጊዜ አንዴ ሙዱእ አላደርግም አላህ የፈቀደልኝን ያህል የሰገድኩኝ ቢሆን እንጂ ብሏቸው አልነበረም ይሄንን ነው አሁንም እየሰሩ ያሉት رسول عليه الصلاة والسلام كموتوا بوهلا بجنة بمسكرلاቸው ያንን ስራ ፈጽመው አልተውም ነበር ቢላል ረዲየላሁ ዐንሁ አላህ ከንቅልፍ ተነስተው ወዲያው ምን አደረጉ ውዱእ አደረጉና ይሰግዱ ጀመር ረካዓተይን ሰገዱ ከዚያም ፈረሳቸውን አዘጋጅተው ወደ ኋላ ማለት የለም مزجيت يلم مقويت يلم رسول صلى الله عليه وسلم ጥሪ አቅርበዋል ቢላል መንቀሳቀስ አለባቸው ተንቀሳቀሱ ጥሪው ከኢማሙ ነው ጥሪ የቀረበለት ሙአዚኑ ነው ጥሪው ከማን ነው ከመምህሩ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነው ጥሪው የቀረበው ለተማሪው ለቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ነው ጥሪው የቀረበው ከቁድዋው ከመሪው ከተምሳሌቱ ከፋናው ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነው ጥሪው የቀረበው ለተከታያቸው ለዘወትር ኻዲማቸው ለቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ነው ተነስተው ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ
ወደ መዲና ይገሰግሳሉ መንገድ መቆም የለም እንዲህ አይነቱ መንገድ የናፈቁትን ሰው የሚወዱትን ሰው ለመጎብኘት የሚከድበት መንገድ እኮ ያደክም ቢላል ረዲየላሁ ዐንሁ አርዳህ ከፈጅር ሰላት በስተፊት መዲና ከተማ ይገባሉ ያኔ ሲገቡ መዲና ህዝብ አጠቃላይ ተኝቷል ወደ ረውዳ ሄዱና በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ላይ ሰላምታቸውን አወረዱ ሰላምታን አቀረቡ አለቀሱ ስቅስቅ አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን አስታወሱ ብዙ ነገሮችን አስተነተኑ ያሳለፏቸው ጊዜ የነበራቸው ፍቅር የወሰዷቸውን ትምህርት ሲያደርጉ የነበረውን እንክብካቤ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ከፍተኛ የሆነ እዝነትና የሳቸውን እንክብካቤ በአጠቃላይ ያስታውሱ የዛን ቀን ቢላል ረዲየላሁ ዐንሁ ወርዳ አዛን ሊያሰሙን የፈጅር ሰላት ላይ አንዳንድ ሪዋያዎች የአላሁ ስብሓነሁ ወተዓላ መሽአ ሆኖ የዛ ቀን የመዲናው መስጂድ ኢማም አረፈዱ ብለው አስቀምጠዋል ሌሎች ደግሞ ዘገባዎች የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የልጅ ልጆች ሐሰንና ሁሴን መተው ቢላል ላይ ጥምጥም ብለው እባክህን ቢላል ያንን የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ዘመን አስታውሰን ናፍቆናል እባክህን ብለው ጠይቀውት አዛን አደረጉ ብለዋል المهم بلال رضي الله عنه أرضاه يفجر صلاة لاي أذان ما درجاتهم يجمرالو عند تلمدوا بلال رضي الله عنه وأرضاه الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أذاناتهم كتلوا أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أهون موقب سباري وامتاج انديت بلو يبلوت أشهد أن محمد رسول الله يميلون جنا ما سما سيجمرو أهونم دمس أهتشو زقت على بلال رضي الله عنه أرجانو مدينة باتك علي بلك صوت واتج سيتم وندم هسانم شماغ اليوم ሁሉም በአጠቃላይ መዲና ውስጥ ለቅሶ በለቅሶ ሆነ ከቤታቸው እያለቀሱ ወጡ እንዴ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንደገና መጡ እንዴ ብለው እስከሚጠራጠሩ ድረስ ያ ቢላል كلما راوك እርሱን ባዩ ቁጥር ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ያስታውሳሉ እነዛ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦች ሰዎች የዛን ቀን ልክ ከቀብር እንደተቀሰቀሱ ሆነው ነበር ከቤቶቻቸው ወጥተው ወደ መስጂድ ያመሩ የነበረው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ስላስታወሷቸው ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከዛ ቀን በኋላ ተመልሰው ወደ ሻም ወደ ሶሪያ አመሩ بلال رضي الله عنه وأرضاه ወደ ሻም ሶሪያ ከሄዱ በኋላ ብዙም ሳይቆዩ አላሁ ስብሓነሁ ወተዓላ በዱንያ ላይ ሰጣቸው ጊዜ ተገባደደ ሞት መጣ ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከዚህ ዓለም በሞት ሊለይ ሆነ ያኔ የዘወትር ፍቅራቸውን የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን የርሳቸውን ባልደረባዎች እና አቡበክርን እና ሐምዛን ሌሎችንም ታላላቅ ሰሃባዎች እያስታወሱ غدا نلقى الأحبة محمدا وصحبه غدا نلقى الأحبة محمدا وحزبه يلو جمر مستاچو
ويطفاتي وويلاه ويጭንቀቴ ويطفاتي እያለች ስትጮህ ቢላል وويلاه አትበይ እንደሱ አትበይ بل قولي وفرحاه أي دستاي ምንኛ ደስታ ነው ነገኮ ፍቅሮቻችንን ወዳጆቻችንን እንገናኛለን ሙሐመድና የሳቸውን ባልደረቦች ነገ ፍቅሮቻችንን ወዳጆቻችንን እንቀላቀላለን እንገናኛለን ሙሐመድና صلوات ربي وسلامه عليه የርሳቸውን ጭፍራዎች ይያሉ ቢላል ረዲየላሁ ዐንሁ ወአርዳህ ከዚህ ዓለም በሞት ተለዩ ረዲየላሁ ዐንከ ያ ቢላል ቢላል አላህ ስራዎትን ይደልሎት በርግጥም ወዶለታል ለዚህም ጀነትን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ሸልሞታል ቢላል እኛም እርሱን እንወዶታለን የርሱን ሙዓሊም የርሱን ኢማም የርሱን ሑብ ፍቅር የሆኑትን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከማንም አስበልጠን እንወዳለን አላህ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላምና ከርሳቸው ተማሪ ከነ ቢላል ከርሳቸው ባልደረቦች በሙሉ ከነ አቡበክር ከነ ዑመር ከነ ዑስማን ከነ አልይና ከሌሎችም ጋር ነገ يوم القيامة أبرو يمكسكسو يادرغن نسأل الله سبحانه وتعالى أن يرزقنا حبه وحب نبيه محمد صلى الله عليه وسلم وحب صحابته الكرام وحب عباده الصالحين بزي ملكو يبلال تاريخ تتناقق الله يوفقن بزي تاريخ ውስጥ እውነትን ከተናገርኩኝ ከአላሁ ስብሓነሁ ወተዓላና ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ነው ፈይን አኽጣእቱ ጥፋት ተትካለ ከኔና ከሸይጣን ነው والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا والسلام عليكم ورحمة الله وبركاته